السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اے ہے جناب پارک روڈ انڈر پاس دی اپڈیٹ تہاکوں میں ݙیندا ڄلاں۔ انڈر پاس بݨدی پئی ہے تے حالی تک مین پارک روڈ جیڑھی نا 45 ݙینہاں اچ بݨاوݨی ہئی تے ہݨ 50 ݙینہہ گزر چکن، حالی تک معاملہ میکوں لڳدے کھٹائی اچ پئے ڳئے۔ جوں ہی اے تیل دیاں قیمتاں ودھین، لڳدا ہے کہ ایں پروجیکٹ دی قیمت دے وچ وی یکا یک ٻہوں زیادہ اضافہ تھئے۔ کم جیڑھا ہے ہݨ اتھاں سست روی دا شکار نظردے، ورنہ 24 گھنٹے کم چھکی پئن، رات نہیں نظر آندا، کم وی تھیندا پئے۔ لیکن ہݨ صورتحال اے ہے کہ اے کم ہݨ بند کیتی کھڑن، تھیندا پئے لیکن ٻہوں سست روی اچ۔ اڳوں ہک جاہ تے جتھاں کم تھیندا پیا، اتھاں ہݨ اڄ کل اے کم نہیں پیا تھیندا، کم بند کیتی کھڑن۔ باقی خیر خبراں جیڑھے ہن تہاکوں ݙیندے ہیں اڳوں۔ اے رستے بند کیتی کھڑن، ساکوں جیڑھا ہے ہݨ ونڄݨا پوسی ایویں اوکھا اوکھا، کیونکہ اڳے اساں موہڑہ نور روڈ توں ونڄ کے تے ول آندے ہاسے، تے ہݨ چونکہ روڈ بݨدی پئی ہے، ایں ڳالھوں موہڑہ نور روڈ والا رستہ گھنݨ دی بجائے اساں ہݨ ایݙو آ ڳئے ہیں۔ ایں پاسے صورتحال تہاݙے سامݨے ہے، کم کار چھکی کھڑن مارکا، سواریاں رکیاں کھڑن، مٹی کٹا جو کجھ ہے تہاکوں ایݙو نظردا پیا ہوسی۔ اے جناب قومی ادارہ صحت دے وچوں پئے لنگھدے ہیں اساں، تے ہݨ نظردا ایویں ہے کہ اے روڈ جیڑھا ہے ایں پاسوں ودھائی کھڑن اور ٹھیک ٹھاک ودھائی کھڑن۔ جیڑھی پئے اچا روڈ ایں پاسوں سڄے ہتھ تے اے کیرج وے جیڑھی ویسی مارگلہ انکلیو والے پاسے، اے او ہی وے۔ تے کھٻے ہتھ تے پارک روڈ ہے، سڄے ہتھ تے ہی وے مارگلہ انکلیو، پارک ویو، اے سوسائٹیاں ہن۔ اڄ کل تہاکوں پتے جنگ دی وجہ توں پٹرول مہانگے تھئن، لیکن سڑکیں تے رش نہیں گھٹیا، اونویں دا اونویں ہے۔ لوگ حالانکہ حکومت نے مفت کر ݙتی ہے پبلک ٹرانسپورٹ، دے باوجود کاراں، جیپاں، موٹر سائیکلاں گھٹݨ اچ نہیں پیاں آندیاں، ودھݨ کار ہن۔ اے تہاݙے سامݨے ہے جناب صورتحال۔ اڄ تاں اساں ایݙو آ ڳئے ہیں۔ خیر، جنگ دی اپڈیٹ تہاکوں ݙیویجے تاں جنگ جاری و ساری ہے۔ اڄ ڈونلڈ ٹرمپ صاحب جیڑھا ہے، کل ہک خوفناک قسم دا ہک بیان ݙتا ہا، اوندے تے ٻہوں زیادہ تنقید تھیندی پئی ہے۔ اوندے تے ٹرمپ صاحب آکھیا کہ ایران فوری طور دے اتے سٹریٹ آف ہرمز کھول ݙیوے، نہ تاں منگل والے ݙیہاڑ اساں ایران دی کوئی وی پل، کوئی وی بجلی گھر نہ چھوڑیسوں۔